يلا يا ابن ام دورت دورت يما وصلت العزيزي دورت عطشان خالبني اخ لقيت عطشان خالبني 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 خويا يا اجعلني شلونك يا بعد اليوم عني زعلان مني يما يما يا يما يا يما يا يما زعلان مني انا خاف الولد زعلان مني. وصلت إلى جسد العباس نزل الدمع من زينب على خده الشريف. فتح عينيه قال من؟ قالت لزينب فداك زينب. قلها تعاي يمي يا ريحة ابوي تعاي يمي. تقول له دالبتني بناتك هوايا عندما نظر إلى زينب قلها العباية العباية وصيت خويا بالعباية يا يابا يا يابا.